راديو إيرنا نازا دمت إرتراويان راديو إيرنا نازا دمت إرتراويان زخبر سلامتنا تقبلوا أبستفلالي كورنعات عالم كوينكم نمدبات راديو إيرنا التكتاتلو زخبركم سمعتنا نايلوم ربو 24 سنة كل التشحن إسران فنوى راديو إيرنا كموترو بزينا يجمر فلما أرستاتو بايتو تصتا أبسم معناي لني إثيوبيا خجددان تزيكي إلو جبتنا بين مرات خمس اللوا أفليتا حوتنا يمن نابرأس كتما رياض متقعت 5 فنوى قاليتو صومال أب معسكر تركي أبستخايدة متقعتي كل التسبات تقتلهم راديو إيرنا نازا دمت إرتراويان راديو إيرنا نازا دمت إرتراويان علة أوزينا إثيوبيان جبسن سودانن أبتقاق مانايلن إثيوبيا تهانسو زلا ديغان مايزع قرولو أقبابن بمنقد بايتو تصتا حبرات هاقرات أبسمع كبتسحان تزيكي إلن جبسنا يقزا رأسا أمارات خمزهلوا منيستر قديات وطعي سامح شكري أفليتو إت المنيستر نزز فلت سلستين هاقرات كسام علو زي كألا قديات بزتا خفتحا بايتو تصتا دحرز أربوط أو عيتيو زحلف سمون سلستين هاقرات زكايد أزرب بزيفرة تبتينيو جبتي إثيوبيان سودانن كرداداء أنت زيكي إلن قديات بسلامة ومنقد مفتاح نبزة تخملسا أفنيا حبرات هاقرات السيفان دوجاريج تمحتينو جبت بوغنا بايتو تصتا إثيوبيان أبسمع كتبت سحكا قدد انت زيكي إلو كالا أمارات سختوسد مخانا دقاقي ما تتنق علا انتو خونه تكالا أمارات ستبلو زلا بنتصر أي قلتاتن جبت بزيكازي مس إثيوبيا زساحا حبزلو أطقا أمانايلن أب قداي ليبيان زتكوره هتوس أخيبا بيت مخر منيسترات محبرات هاقرات عرب ككايد تسويعايا إثيوبيا مس جبت سودان أبسمع تبصحي تبصح بزي قدس أبزمت زلو وارح إن ديقا مليون يوم ماي كتعقرولو خم تجمر أفليت ألا حوتي بمسايلات سب ألبو نفرتن أب كتمارياد متقعت 5 فنوى أب زرقحو مقلتي أفليتو أب يمن لعلوي وتهدراو ميزان ونينو زركب حوتي أب تتمالي سولو سابرسا كتما سعود عرب زكايدو متقعتي نبيت صحفة مينستر مكلخالن وتهدراو مأكلاتن إلى ما 5 قبريو حبيرو سعود عرب بوغنا حوتي متقعت 5 فنو لا كونت زيك حدث نتي مسايلات سب ألبو بررتن على مؤخي هرمه 5 مكنتو قليتا رويترز ناي عين مساكر بمتقاس بزغروت ابصاب اب كتما رياض ناي مفنجار دمص 5 سمعن تكيك بننون كم استراين ارغاغيصو سعود عربن حبرات اماراتن ايرتران تركبن 35 مشارقه هاجرات اختيتن نحوتي نمدمساس اب كل تشحن 15 اب يمن زخفتو متن سفيح متقعتي وتهدراون بوليتيكاون عوتات غونا صفالو اي كالان بوتهدراو حيلي كعوتا زي كالا حيلتات لفنتي ببحد خبيه من دحر مسحبن اتي قداي بوليتيكاو زتن مفتحو ناي حبرات هاجراتن كالوت مشارختن متتاو يتقلبا اب صومال كتما مقدشو اب زركبو تهدراو معسكر تركي اب استخايده متقعتي كل التسبات تقتلهم اتي اب لعلو تهدراو معسكر تركي نمجمره اوانو استخايده متقعتي الشباب كم زفصمو قليصلو منيستر مكلخال تركي أب زوصو مجلسي بتمتقعتي حدا سومالاو كقتلن كلو حدا خال دما مقصالو بمتقاس قبل علي سراويت تركز بصح قدات كم زي لا انفيتو تركي سراويت منقص الصومال لمدقاف اب كل تشحين 10 شوعتن اب كتما مقارشو وتهدراو معسكر مقامه يفلات يخون بر بسحي اب سومالاو وافراتو نايزلا سراويت يخونا صور ايتنصرن زخبركم سمعتنا زينا ابستفصيملو إذاعة الرن الدولية صوت أريتري مستقل راديو إيرنا ناتا دمتي إرتراويان داغماي سلامتنا تقبلوا كبرات سمعتنا كابز قصيلو بعوت أرغاي زدالو أفريقيا أبسو موزيك خون سنة مكتل إذاعة الرن الدولية صوت أريتري مستقل راديو إيرنا ناتا دمتي إرتراويان حدش ولدو دارفور أبجزاء مريتهم أم معقب السدتنياتات عبيو سودان كم زحجي دو سودان كب أخي تفليتن كلا أستات 400 قوانقوات تزاربو 500 عليتاتن بهيراتن ومحبراو قجلتات سحقوفت أب أفريقيا زعبيت هاجرانيرا انتقنا بعراب وين نبصوم كم عرب زقطروا استعبلله أب كارتوم زبدبرو منقص تهاجر أب دوبن معرابن زركبو أفريقياوين مبوقول زلوم تسلمتو سوداناوين كاب قطبا بوليتيكاون محبراون تساتفنت كم زقللو بمقبارون معرنت بمخلقون بوشتاو زي من رقاق تحمس صنيحة
ሓደ ካብ ቁጠባዊ ፖለቲካውን ማሕበራውን ተሳታፍነትን ጸጋታትን ዝተነፍጎ ዞባታት ሱዳን ዞባ ዳርፉር ኮይኑ ህዝብታት እቲ ዞባ ንዝተናውሐ እዋን ቆላሕታ ክግበረሎምን ምስ ካልእ ኣህዛብ ማዕረ ክረኣዩ ጠሊቦም ብመንግስቲ ካርቱም ጸማም እዝኒ ብምርካቦም ኣብ 2003 ምንቅስቃስ ሓርነት ሱዳን ማለት SLM ከምኡውን ምንቅስቃስ ማዕርነትን ፍትሕን JEM ዝተሰሚዩ ዕጡቋት ዳርፉር ኣንጻር ማእከላይ መንግስቲ ዕጥቃዊ ቃልሲ ጀሚሮም ነዞም ብረታዊ ቃልሲ ዘለዓዓሉ ዳርፉራውያን ሱዳናውያን ንምጭፍላቕ ፕሬዚደንት ነበር ዑመር አልበሽር ብመርሕነት ጀነራል መሐመድ ሐምዳን ዶጋሎ ንዕጡቃት ሚሊሻ ጃንጃዊድ ብምዕጣቕ ኣብ ዳርፉር ኣንጻር ዕጡቃት ወፍሪ ጀሚሮም ኣቐዲሞም ኣብ መንጎ ብሕርሻ ዝነበሩ ውሱን መሬት ዝውንኑን ንገዛእ ርእሶም ከም ኣፍሪቃዊ መበቆል ዘለዎም ጸለምቲ ዝቆጽሩ ገለ ክፋል ኣህዛብ ዳርፉር ምስ ብሞጋሰን ሰበቕሳግምነትን ዝነበሩ ካብን ናብን ዝንቀሳቐሱ ንነብሶም ከም ምዕራብ ዝቆጽሩ ካልእ ክፋል ትዞባ ናይ ሕርሻን መብልዕ ማልን መግሃጫን ዝኸውን መሬትን ማይን ይብጽሓኒ ሰበቡ ግጭት ዘካይዱ ዝነበሩ እዮም እቶም ጸለምቲ ካብ ማሕበራዊ ህይወት ሱዳን ብምግላሎም ብረት ከልዕሉ እንከለው እቶም ምዕራብ ድማ ብመንግስቲ ደገፍ ተገይሩሎም አንጻሮም ዝቆሙ ጃንጃዊድ እዮም አንጻር መንግስቲ ሱዳን ዝዓጠቁ ምንቅስቃስ ሓርነት ሱዳንን ምንቅስቃስ ማዕርነትን ፍትሕን ካብ ዓሌታት ፉር ዛጋዋን ማሳሊትን ዝተዋጽኡ ጸለምቲ ዓሌታት ክኾኑ እንከለው ብመንግስቲ ሱዳን ደገፍ ዝተገብረሎም ጃንጃዊድ ድማ ካብ ጸለምቲ ክነሶም ባህሊ ዓረባውነት ዝለበሱን ዝረዓሙን ቀቢላታት ናይ ዓረብ መበቆል ዘለዎም በደዊንን ረዘይቃትን እዮም ነይሮም ሙሉእ ሰብኣውን ወተሃደራውን ደገፍን ደሞዝን መንግስቲ ሱዳን ዝነበሮም ጃንጃዊድ ኣብ ልዕሊ አንጻር መንግስቲ ዝተልዓሉ ዕጡቃት ዳርፉር መጥቃዕትታት ኣካይዶም ከም ውጽኢቱ ሰላማውያን ሰባት ቀቲሎም 10,000 ድማ ካብ ቤት ንብረቶም ተመዛቢሎም ኣቐዲሞም ምስ ጸለምቲ ደቀባት ግጭታት ብምክያዶም ቅርሕንቲ ዝነበሮም ጃንጃዊድ ሕንሕነ ንምፍዳይ ደቂ ኣንስትዮ ዓሚጾም ዓድታት ኣቃጺሎም ኣካላት ሰባት ቆሪጾም ኣብ ቅድሚኦም ዝጸንሕዎም ካብ አንጻር ዓሌት ቆልዓ ሰበይቲ ዝርከብዎም ቀቲሎም ኣብ 21 ክፍለ ዘመን ናይ መጀመርታ ጃምላዊ ህልቂት ኣካይዶም በቲ ግጭት ካብ 2003 ክሳብ 2005 ጥራይ ካብ 200 ክሳብ 400,000 ሰባት ክቕተሉ እንከለው ኣሳት 2.5 ካብ ቤት ንብረቶም ተመዛቢሎም ካልኦት ሚልዮናት ድማ ሞራላውን ስነ-ኣእምሮውን በደል ወሪድዎም ሚሊሻ ጃንጃዊድ ዝረኸብዎም ሰብኡት ዓሌታት ፉር ማሳሊትን ዛጋዋን ቀቲሎም ኮኔሎም ብመደብ ትሕቲ ዕድመ ዝርከበን ደቂ ኣንስትዮኦም ብምዕማጽ ጃምላዊ ዓመፅ ኣካይዶም ዘርኦም ኣብ ኣንስትተን ካልኦት ዓሌት ከም ዝፈሪ ገይሮም ከም መሳርሒ ኩናት ድማ ተጠቒሞሙለን ናይዚ ኣብነት ኣብ ታቢት ዝተባህለት ዓዲ ኣሳት 221 ኣንስትን ኣዋልድን ኣብ ሓደ መዓልቲ ከም ዝተዓመፃ ጸብጻብ ጉጅለ ተጣባቐ ሰብኣዊ መሰላት ሁማን ራይትስ ዎች ይሕብር ከምቲ ኣቐዲሙ ዝተገልጸ ፕሬዚደንት ነበር ዑመር አልበሽር ንጉዳይ ዳርፉር ኣብ ምብጋሱ ብሰላማዊ መንገዲ ክፈትሖ ኣብ ክንዲ ዝፍትን ወይ ንዕጡቃት ተቐናቐንቲ ዳርፉር ብሰራዊት ሱዳን ክንዲ ዝምክቶም ንምልሻ ጃንጃዊድ ምሕጋዙን ምዕጣቁን ኩሉ ትንሶም ዝፈጸምዎ በደላት ንሱን ገለ ሰበስልጣንን ክስከምዎ ተቐሲቦም ኣለዎ በዚ መሰረት ዑመር አልበሽርን ብጾቱን ብጃምላዊ ህልቂት በደል ኣብ ልዕሊ ሰብኣውነትን በደል ኩናትን ንሱ ዘስዓቦ ዓመፅን ጉዱድ ምምዝባልን ብዓለም ለኻዊ ቤት ፍርዲ ገበን ማለት ዘሄግ ICC ተኸሲሶም ኣለዎ ከም ውጽኢቱ ድማ ዓሊ መሐመድ ዓሊ ኮሸቢ ዝተባህለ ላዕለዋይ ኣዛዚ ጃንጃዊድ ዝነበረ ኣብ ማእከላይ ኣፍሪቃ ሪፐብሊክ ኢሉ ድሕሪ ምሃቡ ናብ ቤት ፍርዲ ዘሄግ ክቐርብ እንከሎ መሰጋገሪ መንግስቲ ሱዳን ድማ ንዑመር አልበሽር ናብቲ ቤት ፍርዲ ከረክቦ ተሰማሚዑሎ ዑመር አልበሽር ኣብ ስልጣን እንከለዩ ብዓለም ለኻዊ ቤት ፍርዲ ተኸሲሱ ኣብ ትሕቲ ቀይዲ ከኣቱ ጻውዒት ቀሪቡሉ ዝነበረ ኣፍሪቃዊ ሕብረትን ዓረብ ሊግን ነቲ ጻውዒት ብምንጻግን ካብ ሃገሩ ብምውፃእ ከም ልቡ ናብ ካልኦት ሃገራት ዑደት ይካይድ ነይሩ ኣፍሪቃዊ ሕብረት ICC ብፍሉይ ንኣፍሪቃውያን መራሕቲ ዒላማ ገይሩ ዝሰርሕ ክብል ብምኽሳስዩ ነቲ ኣብ ልዕሊ አልበሽር ዝተገብረ ክሲ ነጺግዎ ነይሩ ዑመር አልበሽር ብገበን ተኸሲሱ ክነሱ ናብ ናይጀርያ ስዑድ ዓረብ ሕቡራት ኢማራት ግብፂ ኢትዮጵያ ኤርትራ ቀጠር ደቡብ ኣፍሪቃ ቻይናን ካልኦት ሃገራትን ክበጽሕ ክኢሉ ነይሩ ኣቐዲሙ ኣብ መንጎ መንግስቲ ሱዳንን ዕጡቃት ዳርፉርን ዝርርብ ሰላም ናይ ምክያድ ፈተነታት ተኻይዱ እኳ እንተነበረ ኣብ መንጎ ክልቲኡ ብዝነበረ ዘይምትእማን ኣብ መፈጸምቱ ክበጽሕ ኣይከኣለን ብህዝባዊ ምልዕዓል ለውጢ ኣብ ስልጣን ዝደየበ መሰጋገሪ መንግስቲ ሱዳን ኣብ ኣዲስ ኣበባ ኢትዮጵያ ድሕሪ ዝገበሮ ዝርርብ ኣብ ውሽጢ 39 ኣዋርሕ ክወስድ ትጽቢት ተገይሩሉ ዘሎ ናብ ዲሞክራሲ ናይ ምስጋር መስርሕ ሱዳን ጉዳይ ዳርፉር ሓዊስካ ኩሉ ግጭታት ሰላማዊ ማዕልቦ ክረኽበሉ ተመዋጺዑሎ
እንተኾነ ተመዛቢሎም ኣብ ፈቐዶም ዓስከራት ፋሒሎም ዘለው ደቂ ዞባ ዳርፉር ሓያሎ ክፋል መሬቶም ብጃንጃዊት ተታሒዙ ብምህላው ናብ መሬቶም ክምለሱ ኣይከኣሉን። ኣብ ክንዲ ሃገረ ፈረንሳ ስፍሓት ዘለዎ ዞባ ዳርፉር ኣስታት 200 ዓቀብቲ ሰላም ሰራዊት ውድብ ሕቡራት ሃገራት ተዋፊሮም ብምህላዎም ዝተመዛበሉ ኣህዛብ ተኣማሚኖም ንናብ ዓድታቶም ክምለሱ ብዘይምድፋሮም ሓያሎ ሓድሽ ወለዶ መንእስያት ዳርፉር ኣብ ማዓስከር ስደተኛታት ከዓብዩን ተጸበይቲ ረድኤት ክኾኑን ተገዲዶም ኣለዉ። ካልእ ንጸለምቲ ኣህዛብ ዳርፉር ምትእማን ዘይፈጥረሎም ኣዛዚ ሚሊሻ ጃንጃዊድ ጀነራል መሐመድ ሐምዳን ዶጋሎ ሐሚድ ኣብቲ 11 ማለት ብ6 ሲቪልን 5 ወተሃደራውያን ሰበስልጣንን ዝኣባላቱ ቆንስል መሰጋገሪ መንግስቲ ሱዳን ምክትል ኣቦ ወንበር ኮይኑ የገልግል ብምህላውን ኣብ 2022 ኣብ ዝካየድ ፕሬዚደንታዊ ምርጫ ተወዳዲሩ መራሓ ሃገር ክኸውን ተኽእሎ ብምህላው እዩ። ኣብዚ ሕጂ እዋን ቀዳማይ ሚኒስተር መሰጋገሪ መንግስቲ ሱዳን ኮይኑ ዘገልግል ዘሎ ዓብደላ ሐምዶቅ ንጉዳይ ዳርፉር ኣብ መዕለቢ ከም ዘብጽሐዩ መብጽዓ ዝኣቱ እንተኾነ ኣብ ሞንጎ ካብ ዩኒቨርሲቲ ካርቱም ብሳይንስ ብማዕረግ ባችለር ዲግሪ ካብ ዩኒቨርሲቲ ማንቸስተር ብሪጣንያ ድማ ብቁጠባ ብዶክትሬት ማዕረግ ዝተምሃረ ናይ ቁጠባ ክኢላ ዓብደላ ሐማዶን ካብ ወተሃደራዊ ተመክሮ ሓሊፉ ወልሓንቲ ትምህርቲ ከም ዘይብሉ ዝግለጽ ጀነራል መሐመድ ሐምዳን ዶጋሎን ክካየድ ተኽእሎ ዘሎ ፕሬዚደንታዊ ምርጫ ሱዳን ንመጻእ ዳርፉር ብኣሉታ ወይ ኣዎንታ ክጸልዎ ተኽእሎ ኣሎ። ከምቲ ኣቐዲሙ ዝተገልጸ ኣብ ዞባ ዳርፉር ኣፍሪቃውያን ጸለምቲ ከም ዝኾና ዝገልጻ ቀቢላታትን ዓረባዊ መበቆል ዘለወን ከም ዝኾና ዝንገረለን ቀቢላታትን ንዓሰርታት ኣማኢት ዓመታት ጎን ጎን ክነብራ ጸኒሐን። ገለ ካብተን ዓረብ ከም ዝኾና ዝገልጻ ቀቢላታት ኣፍሪቃውያን ክንሰን ኣብ ዝተናውሐ ናይ ዓረባውነት መንነት ዝለበሳየን። ኣብ ዞባ ዳርፉር ብሓፈሻ ድማ ኣብ መላእ ሱዳን ካብ ነዊሕ ዝጸንሐ ኣብ ልዕሊ ዝጸለመ ቆርበት ዝውንኑ ኣህዛብ ዓሌታዊ ኣድልዎ ክግበር ጸኒሑሎ። ዝበስሑ ዕራብ ኣብ 12 ክፍለ ዘመን ካብ ሓውሲ ደሴት ዓረብያ ማለት ናይ ሎሚ ስዑድ ዓረብ የመንን ዑማንን ናብ ሱዳን ክመፁን ከለው ዝተረፉ ድማ ኒሎቲካውን ኩሻውን መበቆል ዘለዎም እዮም። ዞባ ዳርፉር ንሓያሎ ኣማኢት ዓመታት ብዝተፈላለዩ ስልጣናት ክትመሓደር ብምጽናሕ ኣብ 1916 ብግዝኣት ብሪጣንያ ምስ ሱዳን ተጸንቢራ። هذه إذاعة إرنا. هنا إذاعة إرنا الدولية. ግብፅን ቱርክን ኣብ ሊብያ ኣብ ኩናት ከይሽመማ ተሰጊኡ። ኣብዚ ሕጂ እዋን ሊብያ ኣብ ክልተ ዓበይቲ ሓይልታት ማለት ንርእሰ ከተማ ትሪፖሊን ከባቢኣን ዝቆጻጸር ብቀዳማይ ሚኒስተር ፋይዝ አልሰራጅ ዝምራሕ መንግስቲ ሃገራዊ ስምምዕ ማለት ጂኤንኤ ከምኡውን ንዝበስሐ ደቡባውን ምብራቃውን ክፋልቲ ሃገር ዝቆጻጸር ብማርሻል ከሊፋ ሓፍታር ዝምራሕ ሃገራዊ ሰራዊት ሊብያ ማለት ኤልኤንኤ ተመቂላ ትርከብ። ኣብ ሰሜናዊ ምብራቅ ጸቢብ ኩርናዕ ከባቢ ትሪፖሊ ተሓጺሩ ዝነበረ ብውድብ ሕቡራት ሃገራት ዝድገፍ መንግስቲ ሃገራዊ ስምምዕ ብቱርክን ቀጠርን ወተሃደራዊ ገንዘባውን ሰብኣውን ሓገዝ ክግበረሉ ከሎ ንዝበስሐ ክፋል ሃገር ተቆጻጺሩ ዘሎ ሃገራዊ ሰራዊት ሊብያ ድማ ብሩስያ፣ ግብፂ፣ ጆርዳን፣ ሕቡራት ኢማራት ዓረብን ስዑድ ዓረብን ተመሳሳሊ ሓገዝ ክግበረሉ ጸኒሑ። ኣብዚ ብንጹር ተቐሚጡ ከም ዘሎ ቱርኪ ንቀዳማይ ሚኒስተር ፋይዝ አልሰራጅ ክትሕግዝን ከላ ግብፂ ድማ ንማርሻል ከሊፋ ሓፍታር ብምሕጋዝ ክልቲአን ሃገራት ኣብ ተቐራኒ ናይ ሓገዝ ቦታ ይርከባ። ኣብ ዝሓለፈ ቀንያት ቱርኪ ንመንግስቲ ቀዳማይ ሚኒስተር ፋይዝ አልሰራጅ ብዝገበረቶ ሓያል ወተሃደራውን ንዋታውን ሓገዝ ኣብ ልዕሊ ብማርሻል ከሊፋ ሓፍታር ዝምራሕ ሃገራዊ ሰራዊት ሊብያ ወተሃደራዊ ዓወታት ብምምዝጋብ ናብ ደቡባዊ ክፋልቲ ሃገር ይግስግሱ ኣለዉ። ሰራዊት መንግስቲ ሃገራዊ ስምምዕ ንመበቆል ዓዲ ሳዳም ሁሴን ዝኾነት ሲርትን ንኸተማ ጁፍራን ንምሓዝ ድማ ይቀራረቡ ኣለዉ። በዚ ዝተቆጥዐት ግብፂ ገስጋስ ሰራዊት መንግስቲ ሃገራዊ ስምምዕ ደው እንተዘይሉ ሰራዊታ ናብ ሊብያ ብምልኣኽ ብቐጥታ ኣብቲ ኩናት ከም ትሳተፍ ኣጠንቂቓ። ኣቐዲሙ ተኽሲ ደው ናይ ምባል ስምምዕ ጠሊቡ ሰማዓ ዘይረኸበ ፕሬዚደንት ግብፂ ዓብደልፈታሕ አልሲሲ ነዚ ኣመልኪቱ ኣብ ዝሃቦ መግለጺ ኣብ ልዕሊ ሲርት ዝግበር መጥቃዕቲ ቀይሕ መስመር ከም ዝኾነ ሰራዊቱ እውን ከም ዝልእኽ ኣጠንቂቑ። ፕሬዚደንት ዓብደልፈታሕ አልሲሲ ሓያሎ ነፈርትን ሰራዊትን ኣብ ዝተሳተፎ ወተሃደራዊ ምርኢት ድሕሪ ምስታፍ ኣብ ዝሃቦ መግለጺ ሰራዊት መንግስቲ ሃገራዊ ስምምዕ ግብረ ሽበራውያን ዕሱባትን ዘካተተ ብምዃኑ ሃገሩ ዶባታ ናይ ምሕላው መሰል ከም ዘለዋ ገሊጹ። መንግስቲ ቱርኪ ንመጠንቀቕታ ግብፂ ቀጥታዊ መልሲ እኳ እንተዚሃብዎ ኣፈኛ መንግስቲ ሃገራዊ ስምምዕ ኣብ ዝሃቦ መግለጺ መጠንቀቕታ ግብፂ ቅቡል ከም ዘይኮነ ብምግላጽ ኣብ ትሕቲ ሰራዊት ከሊፋ ሓፍታር ዘሎ መሬት ነጻ ከይወፀ ኩናት ደው ከም ዘይብል ሓቢሩ። ከተማታት ሲርትን ጁፍራን ኣብ ማእከል ሊብያ ዝርከባ ክንሰን ቀይሕ መስመር ብምባሉ ድማ
مكهاس لولاونت ليبيا 5 تنبه أتنكيقو ግብፂ ኣብ ዝሓለፈ 6 ዓመታት ብማርሻል ከሊፋ ሓፍታር ንዝምራሕ ሃገራዊ ሰራዊት ሊብያ ወተሃደራዊ ሓገዝ ክትገብረሉ ብምጽናሕ ሰራዊት ሓፍታር ንዝበዝሐ ክፋል ሊብያ ተቆጻጺሩ ንኸተማ ትሪፖሊ ኣኽቢቡ ሎሚ ጽባሕ ነታ ከተማ ክቆጻጽራዩ ኣብ ዝበሃለሉ ዝጸንሐ እዋን ሃንደበት ናይ ሓይሊ ምቅያር ብምኽሳትዩ ሒዝቦ ዝጸንሐ መሬት ብዝቐልጠፈ መልክዑ ዝኸስሮ ዘሎ ኣብ ሊብያ ን9 ዓመታት ዝቐጸለ ኩናት ሓድሕድ ደው ንምባል ንኹሎም ኣብቲ ግጭት ዝሳተፉ ዘለዉ ሓይልታት ዝግበር ናይ ኣጽዋር መሸጣ ይኹን ልግሲ ደው ክብል ብ19 ጥሪ 2020 እኳ ኣብ ስምምዕ እንተተበጽሐ ቱርኪ ነቲ ዝፈረመትሉ ስምምዕ ብምጥሓስ ናብ ሊብያ ኣጽዋር ከም ዝለኣኸትያ ክትክሰስ ጸኒሓ ነቲ ወተሃደራዊ ናይ ኣጽዋር ሓገዝ ደው ብምባል ብኦቢልካ ድማ ነቲ ኩናት ሓድሕድ ንምህዳእ ب19 ጥሪ ብቆንስል ባይቶ ጸጥታ ውድብ ሕብራት ሃገራት ዝተነድፈ ውዕል እገዳ ጽዋር ኣብ ልዕሊ ኩሎም ወገናት ሓይልታት ሊብያ ተበይኑ ነይሩ ኣቀዲሙ ፕሬዚደንት ቱርኪ ረጅብ ጣይብ ኤርዶዋን ሃገራዊ ባይቶ ሃገሩ ብድምፂ ኣሕሊፉ ብዝሃቦ ስልጣን መሰረት ብ2 ጥሪ 2020 ወተሃደራት ሃገሩ ናብ ሊብያ ከም ዝልእኽ ሓቢሩ ነይሩ እንተኾነ ንሱ ናብ ቱርኪ 35 ወተሃደራት ሃገሩ ጥራይ ብምልኣኽ ዝተረፉ 2,000 ሶርያውያን አንጻር ፕሬዚደንት ባሻር አልአሳድ ዝዋግኡ ዝነበሩ ብፍሪ ሲሪያን አርሚ ዝፍለጡ ዝነበሩ ዕጡቃት እዩ ናብታ ሃገር ሊኢኹ ዘሎ ኣብ ሊብያ ብተወሳኺ ጣልያን ፈረንሳ ጀርመንን ካልኦትን ነቲ ብፋይዝ አልሳራጅ ዝምራሕ መንግስቲ ሃገራዊ ስምምዕ ሕግዛ ከም ዘለዋዩ ዝግለጽ እዘን ሃገራት ዕላምአን ዋሕዚ ስደተኛታት ካብ ኣፍሪቃ ናብ ኤውሮጳ ንምዕጋት እኳ እንተኾነ ፈረንሳ ብኢደ ዙር ንብማርሻል ከሊፋ ሓፍታር ዝምራሕ ሃገራዊ ሰራዊት ሊብያ ከም እትሕግዝ እውን ጥርጣር ኣሎ ኢጣልያ ብወገና ንፋይዝ አልሳራጅ ካብ ምሕጋዝ ሓሊፋ ዋሕዚ ስደተኛታት ንምክታ ኣብ መንጎ ክልቲኦም ወገናት ውዕል ሰላም ከኽተምያ ትትስፎ ሩስያ ንመኽሰባ ክትብል ብመንገዲ ናይ ኣጽዋር ሸየጥቲ ናብ ጉዳይ ሊብያ ክትኣቱን ከላ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ድማ ኣብቲ ሃገር ንሓየለ ይመጽእ ኣሎ ንእትብሎ ሕሉፍ ሃይማኖታዊ ጉጅለ ዳዕሽ ንምድምሳስ ብዝብል ኣብቲ ሃገር ወተሃደራዊ ስርሒታት ተካይድ ብምዃና ኩሉ ተደሚሩ ሊብያ ናብ ካልእቲ ሶርያ ከይትቕየር ስጋት ኣሎ ሊብያ ኣብ ኣፍሪቃ ዝዓበየ ናይ ነዳድን ጋዝን ዕቑር ሃብቲ ኣለዋ ኣብ ንግዲ ነዳድን ጋዝን ዓለም ድማ ዓብን ወሳንን ተራ ኣለዋ እታ ሃገር ቀንዲ መንገዲ ኣፍሪቃውያን ስደተኛታት ናብ ኤውሮጳ እያ ኣብቲ ሃገር እናዓበየ ዝመጽእ ዘሎ እስላማዊ ዕጡቕ ዳዕሽ ንጎረባብቲ ሃገራት ጥራይ ዘይኮነ ንኤውሮጳውያን ሃገራት እውን ዓብ ስግኣት እዩ በዚ ድማ ኩለን ኣብ ላዕሊ ዝተጠቕሳ ሃገራት ነናይ ውልቀን ጥቕምን ስግኣትን ክብላ ከምኡውን ኣብ ንሓድሕደን ዘሎ ድጉል ዘይምቅዳው ንምንጽብራቕ ብቐጥታ ወይ ብውክልና ናይ ኢደ ዙር ኩናት ኣብ ሊብያ የካይዳ ኣለዋ እዘን ሃገራት ኣብ ሶርያ እውን ብተመሳሳሊ ናይ ኢደ ዙር ኩናት ኣካይደንን የካይዳን ኣለዋ ድሕሪ መራሒ ነበር ሙዓመር ቀዛፊ ኣብቲ ሃገር ኣብ 2014 ዝተኻየደ ውሕዳት 18 ሚእታዊት ካብ ከድምፁ ዝኽእሉ ኣህዛብ ጥራይ ዝተሳተፍዎ ምርጫ ወከልቲ ህዝቢ ክምረፁን ከለዉ ንማርሻል ከሊፋ ሓፍታር ላዕለዋይ ኣዛዝ ሰራዊት ሊብያ ክኸውን መሪፆሞ ትሪፖሊ ብእስላማውያን ዕጡቃት ሓይልታት ተታሒዛ ስለ ዝነበረት ቤት ጽሕፈቱ ናብ ቶብሩክ እትበሃል ከተማ ኣቅዒዝዎ እንተኾነ እቲ ምርጫ ብላዕለዋይ ቤት ፍርድን መንግስቲ ሃገራዊ ስምምዕን ተነፂጉ ድማ ነቲ ግጭት ኣጋዲድዎ ክሳብ ዕለተ ሎሚ ድማ ክፍታሕ ኣይከኣለን إذاعة إرنا الدولية صوت أريتري مستقل راديو إرنا ناصع دمጽ ኤርትራውያን ሶማሊያን ሶማሊላንድን ዝርርባ ካይደን ፕሬዚደንት ፌደራላዊት ሪፐብሊክ ሶማሊያ መሐመድ ዓብዱላሂ መሐመድ ፋርማጆን ፕሬዚደንት ሪፐብሊክ ሶማሊላንድ ሙሳ ቢሂን ኣብ ጅቡቲ ተራኺቦም ታሪኻዊ ዝርርብ ኣካይዶም ኣብቲ ፕሬዚደንት ጅቡቲ እስማዒል ዑመር ገለን ቀዳማይ ሚኒስተር ኢትዮጵያ አብይ አሕመድን ዝተረኽብሉ ዝርርብ ክልቲኦም ወገናት ዝተዘራረብሉ ነጥብታት ብዝርዝር እኳ እንተዘይተገልጸ ኣብ ጸጥታ ምትሕጋዝን ምዕባል ክልተኣዊ ተኣማንነትን ክሰርሑ ክልተኣዊ ኮሚቴ ብምቋም ቀጻልነት ዘለዎ ርክብ ከካይዱ ተሰማሚዖም ኣለዉ እቲ ርክብ ብዝርዝር እኳ እንተዘይተገልጸ ምንጭታት ከም ዝሃብዎ ሓበሬታ መራሒ ሶማሊላንድ ሶማልያን ሃገሩ ተፈላጥነት ክትባ መራሒ ሶማልያ ድማ ሶማሊላንድ ናብ ፌደራላዊ መንግስቲ እትጽንበረሉ ዝብሉ ኣጀንዳታት ሒዞም ብምብጋሶም ዝርርቦም ከምቲ ዝድለ ኣድማ ኣይነበረን ካብ ሶማልያ ብምፍላይ ብ18 ጉንቦት መራሒ ሶማልያ ነበር ሰይድ ባረ ካብ ስልጣኑ ድሕሪ ምእላዩ ናጽነታ ዝኣወጀት ሶማሊላንድ ብውድብ ሕብራት ሃገራት ይኹን ብመንግስቲ ሶማልያ ኣፍልጦ እኳ እንተዘይተዋህባ ምስ ሶማልያ ብምዝማድ ብቁጠባ ይኹን ብጸጥታ ኣብ ዝተረጋገአ ኩነታት ትርከብ ናይ ገዛእ ርእሳ ሰራዊትን ባጤራን እትውንን ሶማሊላንድ ወላ እኳ ንገዛእ ርእሳ ነጻ ሃገር ኢላ እንተኣወጀት ብውድብ ሕብራት ሃገራት ኣፍልጦ ብዘይምርካባ ግን ብኩነታዊ ወይ ቴክኒካዊ ሉላዊት ኣካል ሶማልያ ተቆጸር
بعالمون ኣብ ትሕቲ ሶማልያ ከም ዝኾነት እያ ትቁፀር ሶማሊላንድ ነፃ ሃገር እንተኮይና መጀመርታ ናይ ሶማልያ ኣፍልጦ ብዓብዩ የድልያ እዚ ግን ብወገን ሶማልያ ፈጺሙ ክግበር ዘይሕሰብዮ ሶማልያ ኣቀዲማ ብኢጣልያ ትግዛእ ዝነበረት ድሕር ካልኣይ ኩናት ዓለም ናብ መግዛእቲ እንግሊዝ ተሰጋገረት ኢጣልያ ሶማሊላንድን መግዛእቲ ብሪጣንያ ዝነበረት ብሪጣንያ ሶማሊላንድን ኣብ 1 ሐምለ 1960 ነፃ ብምውፃእ ሓቢራ ከም ሓንቲ ሃገር ሪፓብሊካዊት ሶማልያ ኮይና ቆይማ ሶማሊላንድ ሓደ ካብቲ ነፃ ሃገር ክገብራ ዝኽእል ረቋሒታት ንበይና ግዝኣት ብሪጣንያ ብምባር እኳ እንተኾነ ብሪጣንያ ኣብ ትሕቲ ጣልያን ዝነበረት ሶማልያ ካብ 1941 ክሳብ 1960 ብምግዛእ ንኽልቲኤን ሶማልያታት ብሓባር ትገዝአን ብምንባራ ናብ ሓንቲ ሃገር ክትጥርንፈን ብምስማዓን ሶማሊላንድ ብምኽኒት መግዛእታዊ ዶባት ነፃ ሃገር ክትከውን ኣይከኣለትን ሶማልያ ድሕሪ ናጽነታ ክልተ ግዜ ማለት ኣብ 1964 ከምኡውን ኣብ 1969 እያ ቀጥታዊ ዲሞክራሲያዊ ምርጫ ካይዳ ነይራ ኣብ መወዳእታ 1969 ብዝተኻየደ ወተሃደራዊ ዕልዋ ወተሃደራዊ መራሒ ሰይድ ባረ ናብ ስልጣን ድሕሪ ምምጽኡ እቲ ሃገር ንልዕሊ 30 ዓመታት ብኹናት ሓድሕድ ግብረ ሽበራዊ መጥቃዕትታት ጥሜትን ዓጸቦን ድሕሪ ምክያድ ኣብ 2012 መሰጋገሪ መንግስቲ ብምቋም ኣብታ ሃገር ምርጋእ ክሰፍን ክጸዓር ጸኒሑ ኣዝዩ ጸጋማዊ መርገጽ ዝነበሮን ኣብ መግዛእቲ ጣልያን ፖሊስ ዝነበረን ሜጀር ጀነራል ሰይድ ባረ ኣብ 1969 ደማዊ ወተሃደራዊ ዕልዋ ብምግባር ብህዝቢ ዝተመርጸ ፕሬዚደንት ሼክ ሙኽታር መሐመድ ሑሴንን ቀደማ ሚኒስተር መሐመድ ኢጋልን ካብ ስልጣን ከም ዝወርዱ ብምግባር ኣብታ ሃገር ን21 ዓመታት ማርክሳዊ ለኒናዊ መንግስቲ ቆይሞ ንሰይድ ባረ ካብ ስልጣን ንምውራድ ሓያሎ ብእንዳታት ዝቆማ ዕጥቋት ጉጅለታት ኣብ ልዕሊ ሰራዊት እቲ ሃገር ብኩሉ ሸነኻት መጥቃዕታት ከካይዳ ብምጅማረን እቲ ሃገር ናብ ኩናት ሓድሕድ ተሸይማ ኣብ 1991 ድማ ሰይድ ባረ ካብ ስልጣን ክእለ ተገዲዱ እንተኾነ ኣብ ውሽጥተን ብእንዳ ዝቆማ ሓይልታት ስምምዕ ክበጽሕ ብዘይምኽኣሉን ናይ ስልጣን ሃዋፍ ብምኽሳቱን ሶማልያ ናብ ዝገደደ ኩናት ሓድሕድ ተሸሚማ ንኹነታት ሶማልያ ንምርጋእ ኣብ 1992 ወተሃደራት ሕቡራት መንግስታት ኣሜሪካ ዝርከብዎም ካብ ዝተፈላለያ ሃገራት ዝተዋፅኡ ዓቃብ ሰላም ሰራዊት ውድብ ሕቡራት ሃገራት ናብቲ ሃገር ኣትዮ ኣብ ልዕሊኡ ድሕሪ ዝተገብረ መጥቃዕትታትን ዝወረደ ክሳራታትን ድማ ኣብ 1995 ጠቕሊሉ ካብቲ ሃገር ክወፅእ ተገዲዱ ኣብ ሶማልያ ሓያሎ ወተሃደራት ዝኸሰረት ኣሜሪካ ድማ ኣብ ሶማሊ ድሕሪ ዘጋጠማ ክሳራ ወተሃደራታ ከም ዓቀብቲ ሰላም ናብ ዝኾነት ሃገር ካብ መልኣኽ ተሓሪማ ማእከላይ መንግስቲ ዘይነበራ ሶማልያ ብሃይማኖታውን ባህላውን ሕግታት ክትመሓደር ብምጽናሕ ከም እስላማዊ ቤት ፍርዲ አልሸባብ ወራር ኢትዮጵያ ዓቀብቲ ሰላም ሕብረት ኣፍሪቃ ሕጂ ድማ መሰጋገሪ መንግስቲ ተበራርዮም ብመንገዲ ሞቃዲሾ ነቲ ሃገር ከመሓድሩ ጸኒሖም እቲ ሃገር ዘርዚርካ ዘይውዳእ ወረደይ ብዝመልኦ ነዊሕ ታሪክ ሓሊፋ እኳ እንተኾነት ሕጂ እውን ዛጊት ሙሉእ ብምሉእ ኣይተረጋጋእትን ዘላ ኣብ ሰሜን እቲ ሃገር ኣብ 1991 ከምኡውን 1998 ሶማሊላንድን ፑንትላንድን ብተኸታታሊ ናጽነተን ኣዊጀን ፑንትላንድ ብወገና ኣብ ማእከል ሶማሊላንድን ሶማልያን እትርከብ ኮይና ናታ ባጤራን ሰራዊትን እትውንን ዛጊት ብውድብ ሕቡራት ሃገራት ኣፍልጦ ዘይረኸበት ዞባያ هذه إذاعة إرنا هنا إذاعة إرنا الدولية توسخ زينا ኣብ ኣህጉር ኣፍሪቃ ብኮሮና ቫይረስ ኮቪድ-19 ናይ ዝተለኽፉ ሰባት ቁፅሪ ልዕሊ 300,000 ከም ዝበፅሐ ተገሊጹ እዚ ቁፅሪ ብዙሕ እኳ እንተኾነ ምስ ናይ ካልኦት ኣህጉራት ኣወዳዲርካ ግን ኣዝዩ ውሕድ ከም ዝኾነ ክፍለጥ እንከሎ ሃገራት ኣፍሪቃ እንተስ ብዝወሰድኦ ናይ ምክልኻል ስጉምቲ እንተስ ሰፊሕ መርመራ ብዘይምክያደን እንተስ ዕድል ጌረን ዛጊት ከምቲ ዝተገመቶ ኣብ ኣህጉር ኣፍሪቃ ኣይተዘርግሐን እዚ ድማ ነታ እንተስፋሕፊሑ ብኹለንትንኣ ክትሰእ ትኽእል ኣህጉር ኣፍሪቃ ዘሐጉስ ዜና ከም ዝኾነ ክፍሊ ምቁፅጻር ሕማማት ኣፍሪቃ ኣብ ውድብ ጥዕና ዓለም ሓቢሩ ኣብ ኣህጉር ኣፍሪቃ ዛጊት ልዕሊ 8,100 ሰባት ብኮሮና ቫይረስ ክሞቱ እንከለዉ ኣሳት 147,000 ድማ ሓውዮም ብሰንበት 21 ሰነ ኣብ ኣፍሪቃ ዝተኸስተ ግርደት ፀሓይ ንሓያሎ ምብራቃዊ ክፋል ዓለም ብምሽፋን ክሳብ ቻይና ተራእዩ እቲ ግርደት ፀሓይ ካብ ምዕራብ ኣፍሪቃ ክጅምር እንከሎ ንኤርትራ ኢትዮጵያ ሃገራት ዓረብን ህንድን ሓሊፉ ክሳብ ምብራቃዊ ክፋል ቻይና ዝርግሐ ከም ዝነበሮ ተዓዘብቲ ገሊፆም ግርደት ፀሓይ ኣብ ኤርትራ ካብ ሰዓት 6:55 ክሳብ 9:26 ናይ ንኮ ክጸንሕ እንከሎ ገለ ክፋል ናይ ፀሓይ ብወርሒ ተሸፊኑ ነይሩ
ግርደት ፀሓይ ወይ ድማ ሶላር ኢክሊፕስ ወርሒ ኣብ መንጎ ዑደት ፀሓይን መሬትን ክትኣቱን ከላ ዘጋጥም ሳሕቲ ተርእዮ ኮይኑ ንብርሃን ፀሓይ ናብ መሬት ከይበፅሕ ስለ ዝኽልክል ንሓፂር ግዜ መሬት ጽልምት ይብል። ኣብ ኤርትራ ኣጋጢሙ ዝነበረ ሙሉእ ብሙሉእ ግርደት ዘይኮነ ከፊላዊ ነይሩ። ግርደት ፀሓይ ኣብ ዘጋጥመሉ ብፍሉይ ዝዳሎ መነፅር ዓይኒ ከይገበርካ ናብ ፀሓይ ምጥማት ኣብ ዓይኒ ጉድኣት ከስዕብ ከም ዝኽእል ይፍለጥ። ተጥዕሙ ምስ ሬድዮ ኤረና ኣብዚ መደብ እዚ ንማሕበራዊ ህይወት ዘንጸባርቑ ጽሑፋት፣ ግጥምታት፣ ድርሰታትን ዋዛታትን ዝቐርቡ ኮይኖም ኣብ ህይወት ንዘጋጥሙ ጸገማትን ኣፈታትሖምን ኣመለኻኽታና መዓልታዊ ህይወትና ተዘክሮታት ንእስነትን ካልእ ንኣጠማምታና ውልቃዊ ህይወትና እናንጸባረቐ ዘዘናግዕን ምኽርታት ዝልግስን መደብ እዩ። ተጥዕሙ ምስ ሬድዮ ኤረና። سلام كمي تقنيو فتوح تخاتلت مدب تطعم سريديرنا زيتو الربع صغربلكم مدبكم مدب تطعميو نلمون كم تلمود نعخم يخوفن يزبن لا يتحس تدالينا أب مدب ساعتنا ترغبنا لنا كساف تسامي مدبنا مسانا حبيركم بخبر خصان حزو دموكم أدالاونا أغراب المدب تسفيت يوهانسي سناي مكتتال እዚ ሰብት ሕዝቶ ምንጭ ዓበይቲ ሓሳባት ካብ ዘርእስታ ብዶክተር ዴቪድ ጆሴፍ ሽዋርትዝ ተደሪሳ በሚካኤል ዮሐንስ ካብ ዝተተርጎመት መጽሓፍ ዝተወስደ እዩ። ምዕራፍ 13 ከም መራሒ ሕሰብ ናብቲ ዝለዓለ ጥርዚ ናይ ዓወት ብዘይናይ ዝኾነ ካልእ ሰብ ድፊት ብውልቃኻ ጥራይ ክትበጽሕ ኣይትኽእልን ኢኻ። እቶም ኣብ ጎንኻ ዝሰርሑ ሰባት እዮም ናብ ሓላፍነት ዝመዝኻ። ዝለዓለ ዓወት ንምጉንጻፍ ናይ ካልኦት ሓገዝን ምትሕብባርን የድልየካ። ናይ ካልኦት ሓገዝን ምትሕብባርን ክትረክብካ ናይ ኣመራርሓ ክእለት የድልየካ። ሰባት ኣብ ዝረኸብናዮም ኣጋጣሚ ኣብ ስራሕ፣ ኣብ ገዛ፣ ኣብ ኮማትና ከምቲ ንደልዮ ክገብሩልና ነዘን 4 ሕግታት ወይ መምርሒታት ክንመልከንን ከነጽንዓንን ይግባአና። ቁጽሪ 1 ኣእምሮ ሰባት ፍለጥ። ሰባት ከምቲ ንስኻ ትደልዮ ክኾኑልካ ንነገራት ብዓይኖም ክትርእዮ ኣለካ። ሓደ መደረ ዘስምዕ ሰብ ቅድሚ መደረ መሃቡ ኩነታት ሰማዕቱ ክፈልጥ ኣለዎ። መንነት ሰባዕቱ ምስ ፈለጠ ጥራዩ በቲ ንሶም ዝርድኦም መንገዲ መደርኡ ከስምዕ ዝኽእል። ሓደ ተቆጻጻሪ ሰራሕተኛታት ኣድማዕ ዝኾነ መምርሒታት ክመሓላልፍ እንተኾይኑ ኣእምሮ ሰራሕተኛታቱ በመጀመርታ ከጽንዕ ኣለዎ። ስለምንታይ ጆኣን ኣብ እንዳኽዳውንቲ ድኳን ከሲራ? ጆኣን ወላ እኳ በላሕ ጓል ትኹን እምበር ሓደ ድኽመት ነይርዋ። ንሱ ኸዓ ኩነታትን ድልየትን ዓማዊላ ኸተለሊ ከኣለትን። ሕብሪ፣ ቅዲ፣ ዋጋ ተቕርቦ ክዳውንቲ ብዓይኒ ዓማዊላ ዘይኮነ ብናታ ዓይኒ ጥራይ ትርእዮ ነይራ። እቲ ዓይነት ክዳውንቲ ተቕርቦ ንማእከላይ መናዋብሮ ዘለዎ ሰብ ዝውክል ኣይነበረን። ስለዚ ኸዓ ዝዕድገላ ይረኸበትን። ግምት ዓደግቲ ክትፈልጥ ነይርዋ። ብዙሓት ናይ ፖለቲካ ተወዳደርቲ ኣብ ምርጫ ዘይዕወትሉ ምኽንያት ብዓይንቲ ኣእምሮ ናይቶም ኣድመፅቲ ስለ ዘይርእዩ እዮም። ሓደ ካብ መወዳድርቱ ዘይሰነፍ ብቕዓት ዘለዎ ብሰንኪ ዝጥቀመሎም ቃላት ክሰዓር ይኽእል። ንኣብነት ሓደ ተወዳዳራይ ንሓረስቶት ብናይ ሓረስቶት፣ ንነጋዶ ብናይ ነጋዶ፣ ንምሁራት ብናይ ምሁራት ቃላት ምዝዛረቦም ነቲ ሒደት ክፍሊ ሕብረተሰብ ዝርድእዎ ውሱን ቃላት ዝጥቀም መወዳድርቱ ብቐሊል ይስዕሮ። ገዛእ ርእስኻ ኣብ ስፍራ ካልኦት ኣቐሚጥካ ተዓዘብ። ኣነ እንተዝኸውን እንታይ ምበልኩ በል። ነቶም ክጸልዎም ዝደለኻ ሰባት ኩነታ እምሮኦም ፍለጥ። ኣብዘን ስዕባ ኩነታት እንታይ ምገበርካ? ናይ ስራሕ መምርሒ ኣብ ምሃብ። እዚ መምርሒ ንዓይ ተዋሂብኒ እንተዝኸውን ምተቐበልክዎ ዶ? መወዓውዒ ኣብ መጽሓፍ። ኣነ እንተኾይነ እቲ ዓዳጊ ኣብዚ መወዓውዒ እንታይ መልሰ ግብሪ መሃብኩ?
تلفون الدواولا أنا أنت زخون تخال سبز قبلا بزعبا زيد مسئين الدواولين أنت يمبالكو زهبو هياب زهياب زهبو أتتقبالي فتودي تأزاز كهب كاللخو كمزا أنا جيرز الزوم زلخو نعين تزخون أتتأزاز متقبل كودو واي متزعور كودو نايك ولعا سنسرعاتا مهارا أنا أنت زخون تقولعا أدمن سمعتاتنا بقمتا أتيه بخميز مقواس أرسنا سرعات متقبلكو قداماو ترئيت لعلي زلو السب كم زناتين تزغدن انتين بالكو مداريا مدار أتنا يسمعي دحر بايتا زنبالن دليتن أبقمتا أتيه أنا انت زخون اتسمعين تين بالكو مزناق عن قبجان كأدم كاللخو أنا أنت زخون تقاشا تعينت مقبي موزيكا بوتام فتحو أمرو سبات فديتكا نتوم سبات نابربحات كير كاللخا ترغلته كونتات كالوت سبات أبقمتاتو كامنات كاستفليت مرتي زنباله دحر بايتا أتاويس لزلوهم كم نبسخي تحسبهم كل خناتاتهم أصنع ها أب كم زخونتات أنا أنت زخون أنت مقبر كويلكا نفسخا حتات لا شعون نفسخا أب سفرات خال سباتخا تكبر كفتسم وزر سلسته كم سب بخمين نجاراتي اليوم إلك حساب سبات استفل عليها جواب مرار حيز اللوام حدا جواب والكملاخي بمخانيو نتحدي خازلو إذن خياب كم مراح إزغاء قبل علي زي مئزاز كيريو كم بال زنق على شغلاتيو ها والكملاخي والكملاختي نوح أدمي بلومن أتهم بتحتي زلو سوات نجزيو مؤززات كمسلو يخلو خانو نعب خمزة سعبو جنار وديو حداد قلت إفهم سراح كقد فغلو أتهم سترفوها توديبهم أنت أرت ملاخي لعلو لا زيت تعصف مراحي ويت أرو إذا عينت مراحزي حقن تأزازن بتا ممرحة بلايلوز مرح كنتات زي جنزبن زي ردعنيو أزي لك أنا تحتي زلو كماشن حاسيبو زقال يوميو كماشن تقصيرو من تمريحو من سر حساباتك وسن عقمم ترايوم زوفيلو ها كم سب كوينوم زمرحو قدامنات كبر سبات السرعيوم نتسراح كسلطو دليت تحتي خازلو مسارح تخارئ نمسارح تخاب بخبر إليهم أتمسرتو علامانا هيوت حاقوسيو كندتن السخاب تم سرح تنياتات زرع خيو تقداسنات كندو يوم زتحبا بروخا كموسيتوخا نبزل على عواتي السقاقروخا أبزر خب كيوا قد أمي نتم مسارحتها أبكر محالفتها مقصوم نتم تحتي خزلو مسارحتها من مقواس بحالفتي تحوت كالرأيل كاي تفرح حلفنت كاز من تلكا يلان نبهريات مسارحتها أبزخونا قد أمي أدنا نمتحق قازو مادنقو نقول توسخ دقاف زهبوخا مقصوم كابدنا قوت مهاب زبلس متبابعي يلان تخسرو نقركا يلان نسبت متبوع العماد بتقنع من قديات توابعيهم أي تباجو أي تستنعاق بسربعته نمع باله حساب أمع باله أمان نمع باله دفعلو الزن تغيركا نمع باله يزحسب نايسر حسابيو تباهي الكاقت الناريها عبيت أبزخونا موياز ركاب كساب كندي نمع باله يحسب يدفق بزبل مقمقميو نمر حنت سقوم ناب كرميتها معدو نايم عبالات حساس بخازة معبلو كلتا بلوسقات نقرات ها أب كل تقبرو سراح بزعبا من محياش حساب لا أب كل تقبرو سراح أتزلع على بقعات حساب أب معباليه زرقها حدش عقباب حدش فريات زبالة أبيات تمرتي بلسقنا وزت أمان أبلع الزلو الساب تعين تخوينو
بتحتي زلو طعيات كخونو قدنيو حدا محضرؤنا كايدؤن زقع زي تكال بيت مرتي كولج محبر وزته كعرز خال نتياب لعلي وي بحلاف نزلو سبا وريدكا بخال بمتكايو ابزغونا قدلتاتون تحتاتي اتياب رئيس زلو سبيو انا يابلع على حلافنت نتزهلوس اتن اب تحتي زي محادرة كومات ابيات تمرتي ابيات تصلوت كمي مخونا نيرن بل كم تياب تحتي هازلو سبات كخنوو تداليو حسب تزارب تواسع نبرمو كم أخون يوم دحرق زي تحتو سرحتنياتات لك قداح ناي حلافي يوم زخونو اتقداح بصبوق كقداح اتقندي كتعلو ناي معبالات حساس بخاز مرمرا نتبتات ناب سرحي زلنيات حساس بها نمعبالة ديو وصرحة دا نسرحي زلنيات حساس بها بخميز بلسي عيز بالديو وصرخلته نسرحي مسارحتي وصيت سرحي يدن نقديو سلسته كابت قدمي سلسته ويشد شورحيز نبركون لعلي بعينة بقعة معويلة دو أربعته مسارحتي حبرة سبي صبو أرأيا دخوينه لا نفس درابيتي زلنيات حساس با نمعبالة ديو وصراحة دا سدرا بيتي يابز اوان كابت قدم سلسة ويشد شورحيز نبرون لعلي حقوسات ديوم صرخلته ناي سدرا بيتي نابران ممحياش بمدب دو يقبرو سلسته نسدرا بيتي كاب قزا وصعي رؤي زخونة نتفت دوها اللوام أربعته أرأيانا يمعبالو خوينه ندك أي نمعبال يحقز دو ناب جزء رأسي زلنيات حساس بها نمعبالة ديو حدا كابتي قدم سلسته ويشد شورحيز نبركوه نلعلي بقعاتي تمحيش دو كرته اتز قبرو رأس ممحياش بخالو السبات كمز معبالكو زرق ديو سلسته بو حدون حموشته عمت زحلنا على ما دو يحنسس أربعته أبزل هو محبر ويقجله أتبابع عليه ما نابكم ويزلنيات حساس با نمعبالة ديو زرح هذا أبزح لفش شورحين وكومي الربيت بيت مرتي بيت أروتي أبركتو غير دي زرحلته نتكم يزقبرون فتاتي النعاس ينكف يعزمزم ويستبابع سلسته كومين محياشن ممعبالن تبقسو يوسد دي أربعته نقول بابتي كونه كل منابرتي تعم الحس ويزربا ديز تقام مسجزا رأسخان مزراب كونه زرع على عقمية حساسبان من مزماز قزيف لها بزح قزي مرحتي أبسرح سمودات جيرنا إنان وسدوم يوم كا مرحنت كل قزي أبسرح مسماري يزدلي تستبهلنا لهم قنا نستوى السنة قزي مرحتي بحثي لهم نقحسبو بحثو نايمرز يوم زوم بتاريخ نفلتهم مرحتي هايمانوت بوليتكنياتات بحثو زبالة بوتان قزيان فاليوم حاسيبهم يوم زوم حماق كونات بوق تاريخ أبز عالم قديفهم زخود مرحتي بحثو زبالة نايم حسب قزي وسيدهم يوم فرانكلين دي روزفلت نايم مرحنة عقمو زاتريو أبتي ببولي حميمو تدنيسو نبينو زنبرولو قزيو هاري ترومان ناي مرحنة عقمو كبزبلو أبت من سيز نبرولو قزي أب ميسوري ناي حرش أبوتا خوينيو اتنا عين تلبونا جرماناويان عويرو نملع علم كوزاتر اكي مدب زوزة هتلر أبتي أب بيت مأسرتين أوارح نستحبسولو قزيو اتهم محبرنات زبل سرعات زبقسو لانين ستالين ماركسن كالوتن أب بيت مأسرت خوينوم بزيقة لربشاه بحتوي لهم سلازة حسب يوم اتمت أقل نتبي وتما بزخون عودي عوتات زخون سبات نبينهم بحتوي لهم مستقزاء رأسهم سلازة ميايوت يوم نخوط انو مفتحين خناديو سقماتهم نخلاليو بحتوي لهم
أتزلع على حيليات حساسبهم بزيقل مرباش مزمزو بزحات سبات زلوهم عقميات حساسباخ مزمزو زحصرهم مسجزاء رؤسهم كي تزراربو مسكالق خزراربو ملق جزيس لزحلفو يوم مسكالقوت كزراربو كاب سبات كي تفليه كانت أمنتيخ علل كحمي زحلفو سب حدرتو بزخون حساب كمنشو زي حسابيو اتن كاب سبات فليز بلالن جزي اب تلفزيون معزاب راديو تيب مسمع بتليفون مزرابن بملو زحلفن تخوينو مسجزاء رؤسو الزراربولون زمخرولون جزيا يركبن معالتاوين بين خاب بحتي الكات حسبولو جزي انت وحده فرق ساعات مدب وقعتا قدم خلو معالتاوي عقرقر سباتن مكاينن مجمارو ويكا آمشات قدم مدقاسكا كل سب عرف مسبلن تخونا زبلاسا بزخونا حنقولكا هدي أبيلكا كاب زخونا عقرقر ناس أخوينكا تزاني خات حسبولو زحاشا جزي مرز أبز جزي زي كل تعينت ميلات حساسبها كتقام تخيل وسنون زي وسنونات حساسبها وسنونات حساسبها نتوم زقوان فاش قرات ماليسكا مدهساسيو أبتبحتو ويلكا تحسبولو جزي حنقول كانت الشجر مفتحنا من داي أبسراح مسمعديو رد بزخنا في التحكاية منشو زي وسنونات حساسبها اتحنقول كاق حسبوت رلي نجار مريتكا محسابيو نهت عقورات حساسبها مزيزي زغربو ازي وسنات حساسبها زي رأسا قمقما ام مقباري حقز زبلز عيو بخمي عي كأسأل قعزونا بيو نزبل مسارة ونجار مقدن ميلاني فاتر مجمر تاسراحنا مراحي محسابيو اتنا مجمر تمد دلاوات نمريحنت محسابيو قرب جزيب مداب بحتوي لك حساب نعاود حساب ما تقال لي زبلت امراح تكون تدليخا نزن سعبار بعتهم مريحتات اب قبريا وعلان قزر حدا أأمرو سبات فلات نايتم تسأل وقت حضروا لهم زد الخسبات أأمرو صناع نهنقرات باعينتم طريق خيو شو سبات بقليلو كم تخون الكان كقبرو الكان تدليوم كخون الكان كقبرو الكان يوم كرمزو خانا نقر من جماركا أنا أبتو بوتات السبنيران تزخون بزعباز نقر زين تايم حسابكو وي مبالكو يلكا نقزاء رسخا حتات قدر غلتا كم سبكو إن كان سبات كربهم أبزخون تقبرو بسبقو مقدي نزنا قرزي بخمي زعاليو إلكا قزاء رسخا نحتتكا كبر سبات قمت كم تسبات نعاخاق قبرو الكاتو داليوم نسخاون كم أقبر اللوم أمسا يؤخاق تربح يخا صر سلستا نمع بالا حساب بمع بالا أمان نمع بالا دفاع كل تحاسبون تقبرون نمع محياش يقون زبلز عينتن عاقنن كتفر حساب دحرق زي بتحت الزلو نايبلع اليوم زلو قداحيم زخونو أتقنديت عين تخينو أتقدحون كتعيو الزياب كل نتفتاتن بوتانا تكبرو أب جزا أب سراح أبكم نمع بالا حساب عبي خانق تحسب زحق زواج جبابات صراحة ده ودكت كازدليو حسارات سبات هلو دخمات سبات ناتكا ودكت كدليو هلو عبي خا حساب قال سبات ناتكا ودكت حماقا قطامي زحق سومن ودكتكا نققتها مسمع باه زبلو من هلو قنازهم حسارات سبات زياتهم نزن سعبا سلست نقرات تكبيركا حانتي قبرغانيوم ها مستحفتا تحساسبو ما يتباس متصبيبا تحساسبوهم زلوهم سبات متشقجاء كونه مباس نعاها نبدا رجوم يزور دكا لا بتكباركا خمس أرفخا تتصباء إذا حدا كاب عبيت ترقي كم زلخا محبريو ها تتصارفتن حميتن سبات سنة لبونا وحمامات مخانم نجزاء رسخا يأمنا كم عبيات حساس بازلو سب حزن اللمن دنقص اللمن ترعي قزر غلطة رأسخا يتدحد أعبيخا حساب دخم يلكا انت حسيبكا دخم يخا بقع يكون كوني الكان تجميتكا بقع يكون كان
نفسها مستحتوت درجان تسريع كيا تحتواي درجة يخا نايرئس متحت أجمعات تفوسلوها جبابات ها أقداس السب مسأل أقداس نجر كتحسب يحق زكاء قدامه وتريتكا وشت أو سمعتكا يلا علالكا لا أبهلو عقمها تمسات عقمها تتغملو أتأون تاوي قون تتكفلتو ها نسبات تقبو ميزان حبوم أتغال الساب لكع كما خافتور ود سابيو سلمتاي تفرحو سلسته نكران زي مرددا أنا قللالو أعبيخ حساب كراوي زي مرددا كل عالكلو بخمس سعب مكتو ها نجزأ رسخا إذا قداي زي كتشغاج غلو أقداس ديوبال لا كابجغجغن زي مردداً كسهران تزي كوينو فايدة يبلون 4 ودكات كسمعك هلو أقفيحك حساب بزي مسناخلن لعلن تحتن زبصاح عود يلان قناز ترفه هيوتكا بزي ودكات كحلفي كاليو أسفيهم زحسبون مسناخل بز صعب كسقرو يخولو سلازي ودكات كسمعك هلو أسفيحك حساب ها عنكفات كما مهارو سدو كابو تمهار تمرامرلو نقدميت مقسقس تتقملو كاب زقات مخام سناخل قل نقر عترف لا قصالي زي قارص مرمره كايد كابت تكبار كاد حريل كاب مملاسن بمزلاقن حدش اجباب قطام حدش اجباب نمتقام تمرامر بحنت ميلات رايات تهلاق من قد غير حموشه فقري كسناخل كله عبيخ حساب قالو تاوي تحت سغنيات حساسبا نفقري قتلو نتناتكا خون زقبو فقري عنوو أبناي فقر هيوات نقرات مزبالا شوخا نزن سعبا قبار ها نابتت بوق قوني نايتا تفكرها سابت رايات دهب اتم دخمات قوننات كم كالا أو سعدوم لا أزو تيركانا أفكاريتكا زبالس أنا قرقر برلا أب حدهار حاقوس كتركب أعمق كان أسفح كان حساب شدشي عبيتك زقمتا وخينوخ سمعك هلو أسفحك حساب عين السرحكا بزي قدس بزحدو مزكاوي درجة حلافنت زركب أبت تفريع عينتن بزحنيو زمركواس ناس صعب قبار زحشخ قبريل كحساب بعلو زبلت أخينو زدالو نقر يلان زبلت أخ قبرو يخليز بالحساب مسمنجوات رايو نما تكبر زخون ميلاتات زمنجو زبلت أخ قبريز بالحساب نتناي مهزنت تعمرو يخفتو لبام سب قويتا أمريو عشا سبكا باريا أمرو يخوان بدكتور ديفيد جوزيف شوارتز تدريسا بمكيلي يوهانوس كابس تترقمت منشي عبيت حسابات زر استامس عفستو اسده فتوات تخطاتلت مدبنا بزقرمنا لكم تحسوا عاقبكم تزانيكم كتكونوا تسفانا قبرنا نايلم تحسنا أبزازي من لنا أب مدبنا زلكم رؤيتي يخون نغفيتا ويوان قرب لكم تلليوات صحفات مزلو بتلمون دادراشانا نابريدي إرنا @gmail.com وي ريدي إرنا @yahoo.com لكم لأخلنا كبتحنايو بتوسخونا فيسبوك تسفيت يوهانس بموبال أب نايمل اختصاص انك تقدفوا لي كم تقولوا كزخاخركم دالي بسترفه بزمس ربوع أبت مساسال ساعتين بستفليت حسن كساب نراخب تطعمو مس راديو رنا عبز مدبزي لمحبراوي هيوت زنصبارقو صحفات قطمتات درساتاتن وازاتاتن زغرب خوينم اب هيوت نزقاطمو صقماتنا فتاتحو من عملقختانا معلتاوي هيوتنا تذكروتات نسنتن كالي نعطمامتنا بولقاوي هيوتنا نانصبارقه ززناقعن مخرطات زلقسن مدبيو تطعمو مس راديو رنا زخبركم سمعتنا نزس عزي تلاليوز نبرة حفشاوي مدباتنا أبس فتسمنا لنا
ሬድዮ ኤረና ናጻ ድምፂ ኤርትራውያን